سو منهنجا دوستو، مون کي الائي ڇا آهي علائقي جي اندر بيان ڪرڻ نه ٿا اچن ۽ جنهن جلسي ۾ واري خصوصن منهنجو جيڪڏهن هٿ هوندو آهي، منهنجي نگراني هوندي آهي، پوء اتي آئون پنهنجي پاڻ کي ميزبان سمجهندو آهيان. پوء ڪٿي ڪٿي علائقي جا دوست هروڀرو ضد ڪندا، سائين 10 منٽ ڳالهايو، سائين 15 منٽ ڳالهايو، بابا مون کان تقرير ٿئي نه ٿي. ان جي لاء مون سان توهان ٿوري گهڻي اها رعايت ڪندا وڃو. آئون پنهنجي نالي چوندو آهيان ته آئون سمجهو ته ديڳ جو چمچو آهيان. ٻوڙ جيڪڏهن پچي وڃي نه پوء چمچي جي ضرورت ڪونه پوندي آهي. سو ان جي لاء جلسن جو آئون آهيان چمچو. جلسو جڏهن ٺهي تيار ٿي ٿو وڃي، بزرگ، عالم، حافظ، قاري، نعت خوان، شاعر جڏهن اچي ٿا وڃن پوء اتي توهان منهنجي ضرورت محسوس نه ڪندا آهيو. سو منهنجا دوستو الله کان دعا آهي الله سائين توهان سڀني دوستن جي هن قرباني کي، تعاون کي الله سائين پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرمائي. ۽ ٻئي نمبر جي گذارش هي آهي جيڪا سائين غلام حسين ڳالهه ڪئي ته قاديانين سان بائيڪاٽ ڪريو. اسان جا چڱا ڀلا مسلمان نيڪ نمازي ديندار قاديانين سان گڏ کائين پيئن هلن اٿن. مون کي ته سچي پڇو قاديانين کان وڏي ۾ وڏي نفرت انهن ماڻهن کان آهي، انهن مسلمانن تي آهي جيڪي قاديانين سان گڏ کائيندا، پيئندا، هلندا، اٿندا. گند ته گند آهي. گند کان هر ماڻهو ڪو نفرت ڪري ٿو پر جيڪو ماڻهو گند ۾ هٿ وجهي ان ۾ قصور گند جو يا هٿ وجهڻ واري جو آهي؟ وجهڻ واري جو آهي. قادياني گندا آهن، ڪنا آهن، ڪافر آهن، گستاخ آهن. آئون ته چوان ٿو ان مسلمان جي غيرت ايماني ڪيڏانهن ٿي وڃي جڏهن اهو مسلمان قادياني سان گڏ کائيندو آهي، پيئندو آهي، هلندو آهي، اٿندو آهي. آئون جيڪڏهن مفتي هجان ها ته فتويٰ هڻي ڇڏيان ته اهي مسلمان جيڪي قاديانين سان گڏ کائيندا پيئندا انهن جا جنازا به نه پڙهو ۽ خدا ڪري اهڙي ماڻهو جو جنازو آئون پڙهايان منهنجو واعدو آهي بي وضو جنازو پڙهائيندس بي وضو. بي وضو جنازو ۽ اهڙو جنازو جيڪڏهن توهان جي مٿي ۾ لڳي وڃي نه آئون چوان ته فتويٰ آهي ڀلي بي وضو جنازو هنن جو پڙهو. شرم ڪونهي هنن مسلمانن کي وري آهن معزز چڱا ڀلا پوء وري جيڪڏهن ڪو چوي بي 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 اڇا تون قاديانين سان گڏ کائيندو ابا مولوين کي خبر نه پوي. مولوين جو توکي حياء آهي، مولوين جو توکي ڊپ آهي، خدا جو توکي حياء نٿو بيهي. تون اهڙي ماڻهو سان اٿي کائين پين جيڪو ڪائنات جي نبي جو وڏي ۾ وڏو گستاخ آهي، جيڪو ماڻهو پيء جي دشمن سان گڏ کائي ٿو پيئي ٿو، سڄي دنيا ان کي ٿڪ بوجو ٿي ڪري، توکي شرم نه آهي؟ پيء جي دشمن سان کائيندو پيئندو، ڀاء جي دشمن سان کائيندو پيئندو، سڏائين مسلمان، سڏائين عاشق، اٿي ويٺي وري قاديانين سان پيٽ خاطر. ان کان ته رنڊي ڀلي آهي. رنڊي کان نه جيڪڏهن تون پڇين ته ڇا پئي ڪرين، سائين پيٽ گذر. مسلمان ٻني ۽ ڪار پتيڙي آهيس ماشاءالله علائقي پوري ۾ جو واڻيون به وياج تي ان کي ڀاڻ جي ٻوري ڏيڻ جي لاء تيار ڪونهي. وڃي قادياني ڦري ايندا تواري ٻني مون کي ڏي. قادياني ڦري ايندا بابا توکي فلاڻو 20,000 مليو توکي 50,000 ٿو ڏيان. سبحان الله گاڏي تو وٽ ڪونهي توکي گاڏي به وٺي ٿو ڏيان تنهنجي جڳهه ڦٽل جڳهه به ٺاراهي ٿو ڏيان. واه هڙي مسلمان واه 25 40 ايڪڙ ٻني تو قادياني جي حوالي ڪئي ٽوٽي جي لالچ ۾ گڏهه جي گاڏي جي لالچ ۾ جڳهه جي پڪي ڪرڻ جي لالچ ۾ ان حالت ۾ جيڪڏهن تون مري وئين قسم کڻي ڪري ٿو چوان تنهنجي مٿان ڪائنات جي نبي جي شفاعت حرام. ان کان وڃي پن اهو ڀلو اٿئي. چئو انشاء الله قاديانين سان به بائيڪاٽ ڪنداسون جيڪي قاديانين جا حامي آهن انهن سان به بائيڪاٽ ڪنداسون چئو انشاء الله. ۽ خدا ڪري اهي ڳالهيون انهن تائين پهچن جيڪي قاديانين سان اٿي ويٺي ٿا ڪن. مون وٽ وڏي ۾ وڏا بيغيرت انسانن ٻڌي ڇڏيو. امير هجن غريب هجن، پاڙي جا هجن ڌاريا هجن، وڏي ۾ وڏا بيغيرت انسان آهن. ڇنو جو هو ماشاءالله علائقي جا سڀ معزز اتي، سڀ معزز، سڀنن کي توهين سڃاڻو ٿا. اتي ري قادياني مون کي همراهن چيو هي قادياني ويٺا آهن. آئون ته الحمدلله ڪنهن کي سڃاڻان به ڪونه. قادياني جيڏي مهل قادياني انهن همراهن مون کي ڏيکاريا ته هي قادياني ويٺا آهن، مون وارو بلڊ پريشر ويو چڙهي گهمي. همراهن کي سڏ ڪيم، مون چيو هي دعوت توهان جي چيا مون چيو اي ٿڪ اٿو. گهروڙي ٿڪ اٿو منهنجو پاڻ بيغيرت آهيو اسان مولين کي بيغيرت ڪرڻ ٿا چاهيو. سائين ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو؟ مون چيو هي بابا گهرايو اٿو ڇا آهن اهي؟ سڀنين ٻڌو. مون انهن کي چيو منهنجو توهان سان مرڻ ۽ پرڻ منهنجو ڪو تعلق ڪونهي. نه منهنجي جنازي تي اچو نه آئون ايندس. پوء ڇا خيال آهي؟ ٿورو ڳالهايو زور سان. قاديانين سان اسان جو جهيڙو پاڻي تي ڪونهي، سڱاماتي جو تڪرار ناهي، مال جو جهيڙو ناهي، قاديانين سان جيڪڏهن اسان جو جهيڙو آهي ڪائنات جي نبي جي ڪري. پوء بائيڪاٽ ڪندو؟ ٿورو ڳالهايو زور سان. ها اسان کي توهان کي خوش ڪونهي ڪرڻو، ناراض ٿيو ته کلي ٿيو. ڪائنات جي نبي کي وڃي منهن ڏيکارڻو آهي ميدان قيامت ۾. ڀل ناراض ٿيو، خدا جي ذات جو قسم کڻي ڪري چوان ٿو، اسان کي توهان جي ٽڪي جي پرواهه ڪونهي، ٽڪي جي. پوري دنيا الٽي ٿي وڃي. ڪيڏا ڏکيا لفظ مون ڳالهايا ته اهي ماڻهو بي غيرت آهن. خدا ڪري اهي ماڻهو اهي جملا انهن تائين توهين پهچايو ته رات مون لهين پئي چيو منهنجي دل ٺري پئي ۽ انشاء الله ضرور اهي جملا پهچندا. آئون الله کان دعا ٿو گهران ته انهن ماڻهن تائين منهنجا اهي جملا پهچن. اهڙا جنازا جيڪڏهن مٿي ۾ لڳن، جيڪو قاديانين جو يار هيو، قاديانين جو حامي هيو، بنا وضو جي جنازو هن جو پڙهو. پر جيڪڏهن منهنجي مٿي ۾ لڳو، واعدو ته بنا وضو جي پڙهائيندس. ٻيا گهرندا الله سائين کي جنت ۾ جايون ڏي، آئون الله کان دعا الله بنا حساب ڪتاب جي جهنم ۾ کي جايون ڏي. بهرحال توهان جي سامهون اچي ٿو. ٿوري دير جي لاء سائين محمد يوسف سولنگي صاحب.